تشيكيتشيا، لعبوا بك تشيكيتا، النية راه c'est fini، غنقلبو تشيكيتا، انا وراس رابيس، دانا محاك ابليس. Hey السلام عليكم، ان شاء الله تكونوا كاملين بخير. اليوم جيت لكم بفيديو جديد و setup جديد bien sûr. Donc الناس اللي لاحظوا que كاين واحد le changement، et oui كاين واحد le changement، غبرت parce que كنت باغا نصاوب لكم un setup de fou malade. Et oui, je suis très très contente، واخيرا درت setup اللي كنت vraiment باغية، tu vois، واحد setup فين غادي نكون à l'aise باش ندير لكم des vidéos وغادي نزيدو des concepts et tout. Donc pour l'instant رجعت ب concept اللي كنديرو tout le temps في القناة اللي هي ال reaction، ومن بعد غادي تشوفوا بشوية بشوية غادي نزيدو d'autres petites idées, des story time, reaction على اي حاجة اللي بغيتو، على des trucs un peu plus comédie et cetera، باش نوعو un peu القناة. Et voilà, mais je suis très contente، دابا راني à l'aise, tu vois ou pas. المهم غادي تقولوا لي في les commentaires شنو بان لكم هذا ال setup، واش باغيين une vidéo setup باش نوريكم كاع ال matériel اللي كاين là autour de moi. المهم donc اليوم جيت لكم ب reaction جديدة على ال track ديال عمي الفرده. سحب لكم vraiment غادي نغبر وما غاديش نعمل reaction على الفرده، mais ça va pas ou quoi. Alors الفرده خرج track سميتو hors album، l'album il arrive bientôt، وغادي نشوفوا هاد ال track comment il est et tout. Moi انا بعدا je suis impatiente نسمع ال track. Surtout حنايا عارفين الفرده ملي كيجي كيجيب لينا toujours des tracks top، donc je sais déjà que هاد ال track غادي يعجبني، ça c'est sûr. Donc قبل ما نبداو، هو الانستغرام ديالي، يلا دخلوا عنده ويلا نسمعوا الفرده hors album. ناري توحشنا عمي الفرده، انا كنعيط عمي الفرده parce que pour moi c'est un tonton, t'as vu. Allez بسم الله، en plus كاين clip et tout. اي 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 اي، تبارك الله عليك. اللي مغطي بكذوب غتجيني يا متعرف، مشيت مع الموجة jamais تشوفني بداني الريح، بدينا بلا باش jamais حرقنا المراحل، اللي حس براسو وصل يوقف في بلاك الجاي، اللي حس براسو وصل يوقف في بلاك الجاي، فهاد ال game تفوشي روا باتراك البوساي. Oh là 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 là، مشانق مع مور rap album تاتخارج دابا، الو شباكة كان بوخطاف كنخلي ال game شعلة في فاي. Attendez, attendez, بديا déjà دخل مزيانه، j'aime bien, j'aime beaucoup البديه ديال زوينة. شوف كيفاش درنا la pause là، عملنا une pause على الدراري كيصوروا عمي الفرده. Bon تسناو غادي نعاودوا هذا ال passage البداية باش نسمعوا les paroles. انا غير تمزكت ولكن ما سمعتش les paroles، donc نعاودوها نشوفوا على من كيهضر et tout. La prod elle est belle بعدا، rien à dire. اللي مغطي بكذوب غتجيني يا متعرف، سمعتي غتجي ليا وغتعريك، يعني كذب كذب الا بغيتي ما كان مشكل، ولكن نهار la vérité va éclater غادي تندم على هضرتك غير الكذوب. De toute façon انا علاش كيعجبني الفرده، parce que عزيز عليا بزاف déjà. و en fait اللي كيعجبني في التراكات ديالو c'est un homme لي sage، ما عارفاش كيفاش نقولوا هادشي، ولكن un homme sage يعني كيهضر كيقول لك غير الحوايج les vraies, tu vois, que des réalités. هادشي اللي كيعجبني عنده. المهم déjà بديا كاين des petits messages et tout، peut-être انا كنقول كيكلاشي شي روابا، شكون باقي ما عارفاش، نشوفو بعدا. مشيت مع الموجه jamais تشوفني داني الريح، jamais دير الريح هذا ça va pas، هو اللي كيدي ماشي الريح اللي كيديها. بدينا بلا باش jamais حرقنا المراحل، اللي حس براسو وصل يوقف في بلاك الجاي. الناس اللي كتحمل من راسهم ça y est وصلوا. Alors كاين شي روابا ما غاديش نعطي des noms، ولكن كاين شي روابا on va pas se mentir كيسحبوا راسهم شي حاجة، ولكن عاد بادين و ils font les fous, ils ont سحبوا راسهم ça y est ils sont arrivés, alors qu'ils sont arrivés nulle part. و انا je pense كيكلاشي دابا، كيكلاشي شي واحدين. قولوا لي نتوما شنو بان لكم في les commentaires، قولوا لي شنو بان لكم اي rappeur دابا كيكلاشي فيه، شكون ال rappeur اللي كيسحب له راسو صافي وصل وباقي au départ, tu vois. En fait هنايا كيهضر على la modestie. كاين شي ناس متكبرين بزاف, tu vois, et ça, c'est dommage. De toute façon, l'art ما خصكش تكون مكبر. Fais ta musique et c'est tout, fais ta musique. كون فخور من الموسيقى ديالك ولكن ما تبقاش دير la compétition انا احسن من هذا انا احسن من هذا ما كاين والو, tu vois, sinon c'est nul, c'est pas ça. C'est pour ça كيعجبني الفرده. الفرده, il est humble, humble. يوقف في بلاكة الجاي اللي حس براسو وصل يوقف في بلاكة الجاي يوقف في بلاكة الجاي. سمعتو شنو قال؟ اللي حس براسو ça y est وصل يتسنى البلاكا الجاي. زعما vas-y, ferme ta bouche. اللي مغطي بكدو بغا تجيني يا متعرف مشيت مع الموجة jamais تشوفني بداني الريح. J'adore. بدينا بلا base jamais حرقنا المراحل اللي Y a pas de brûlage d'étapes. كيمشي étape par étape. De toute façon, الحياه de manière générale خصك تمشي بشويه بشويه, étape par étape. تبدا من zéro وتمشي وتمشي بشويه بشويه. Il a raison, il a حس raison. براسو وصل يوقف في بلاكة الجاي اللي حس براسو وصل يوقف في بلاكة الجاي. Ah, j'adore. فهاد game تفوشي روا باتراك البوساي واخا الإصابة مشانق مع مور rap album تات خارج دابا الو شبكة كان بوخطاف كنخلي ال game شعلة في فاير كيدوخ راس كنولي نشوف game لابس صاير. J'adore, j'adore. جيب لك برفكات Oh là نفسو là. نفس زون الزنيف سولو ضد دولة دارو جابو جولة لقوني خاشي صبعي تريت نص الحلوة و صمنا معاكم الهوا و ما بولانا راه واو واو بلا ما ديرني قدوة و بلا ما ديرني قدوة. ما درش بلا ما ديرني قدوه يا وعا. هاد الفرده هذا خطر خطر ديال بصح. Mais شوفوا غير الكليب. الكليب انا كيعجبوني les clips اللي كيكونوا sombres, tu vois, sombres. كتعطي واحد l'ambiance اللي ما يمكنش. D'ailleurs, اللي باقي ما شافش الكليب ديالي شنو كتسنى صاحبي؟ درت واحد الكليب بحال عمي الفرده والله العظيم. درت واحد الكليب avec la, tu vois, sombre et tout. زعما le thème ديال الفرده الوطا les motos et tout. شنو كتسنى صاحبي؟ درت كليب وباغي كتفرج فيا دابا؟ اخرج من الفيديو مشي تفرج الكليب اصاحبي. اخلصنا الفلوس على الكليب وانت باغي كتفرج ليا هاد الفرده. امشي تفرج امشي تفرج في الكليب ديالي اصاحبي ما كتحشمش ولا؟ Bon, bref, الناس اللي déjà شافوا الكليب ديالي يكملوا الفيديو معايا ولكن اللي باقي ما شافش الكليب ديالي يخرج دابا وعادي يرجع. OK, يلا كنتكل عليك. اش كدير باقي نتايا هنايا؟ قلت لك خرج مشيت تشوف الكليب ديالي. في صندوق الوصف كاين le lien. والله العظيم je te jure, je te jure وما غتندمش والله العظيم. En plus, كان je prépare le deuxième son. والله العظيم le deuxième son غادي يكون vlog et tout غادي تكون واحد البلبله واعره. Donc مشيت تفرج ال premier projet. يلا, allez. لعبوا لكيتيا لعبوا بك تشيكيتا نيا راسي فيني نقلبو تشيكيتا انا وراس. هاد تاع تشيكيتا هادشي عجبتني تسناو. قدوة و بلا ما ديرني قدوة لعبوا لكيتيا لعبوا بك تشيكيتا نيا راسي فيني نقلبو تشيكيتا انا وراس رابيس بدنا محك ابليس خلاو مانك بغيس ولا راه ماشي ديس ار اس خاصة. ولا كنبغيك عمي الفرده راك خطر صاحبي راك خطر. J'adore, mais surtout هاد ال petit changement de top line هنايا elle est magnifique. خلاو مانك تسناو تسناو, c'est le meilleur passage هذا هو. بلا ما ديرني قدوة هذا ال passage. لعبوا لكيتيا لعبوا بك تشيكيتا نيا راسي فيني نقلبو تشيكيتا انا وراس رابيس بدنا محك ابليس خلاو مانك بغيس ولا راه ماشي ديس ار اس خاصة مازوت دارو معايا انا la faute حتى نايك ولا لاكوست فردة في ال game راكوست هذا حسبو passage stress تاخد لك مساج تمزك ولا ما تبارطاج من الفوكاش باكاج ما كنلحسو حتى شي ادامي كبار عقلهم باقي قزامي ليك الحب انا مش غرامي نعرف كاين نقولها لي امامي. لا حول ولا j'adore, j'adore, j'adore. ايه عمي الفرده راك خطر. En fait, اللي كيعجبني c'est les paroles زوين. ماشي كاين شي روابا, tu vois, après كتبقى style, tu vois. كاين كيديروا كلشي على كيخدموا كلشي على la prod كاين كيخدموا كلشي على lyrics. هو كيخدم كلشي الكليب lyrics, tu vois, les paroles, elles sont travaillées. الكليب, de toute façon, كاع les clips اللي كيعمل, tu vois, j'adore هاد le thème sombre comme ça, c'est احسن بالنسبه لي من les meilleurs, tu vois. Les clips اللي كيكونوا à l'extérieur, tu vois, c'est stylé ولكن هكا ما انا كيعجبوني comme ça dans les studios, hangar et tout, c'est les meilleurs clips بالنسبه لي. و vraiment, les paroles ماشي كتب هكا, tu vois, غير زهر, tu vois, غير كيقلب على la rime pour باش la parole soit تكون زوينه. لا مخدومه, tu vois, réfléchie ماشي اجي حط, tu vois, ou pas. مهم. Je continue. عينهم حارة جات في قدامي، رضاك الحنان اللي كلاني، بديت له يدي في طريق اداني، بنادم مريض شوية انا نساك. وانا كاع ما على بالي داتني البلدية، هضرة مشروكة ما نضويلك ما تضوي ليا، تنموتو كداب عليهم اصلا تا غير سلوكية، سقيتهم دمي سقوني قطران وضحكوا ليا، اللي مغطي بكذوب غتجي ليا متعري، مشيت مع الموجة jamais تشوفني داني الريح، بدينا بلا باش jamais حرقنا المراحل، اللي حس براسو وصل يوقف في بلاكا جاي. بلاكا جاي. Cagoule, cagoulé. Cagoule, date de sortie, album. Ah, l'album Cagoule, la famille, ما شفتهاش هادي ناري. واه خطر هذا. Et même le clip il est trop bien. Album Cagoulé, date de sortie mars. ها؟ كيفاش مارس؟ حنايا دابا جونفي صاحبي، غادي نتسناو حتى لمارس؟ ولا غادي تخرج l'album en entier حتى لمارس؟ Bon المهم déjà عارفين que l'album سميتو Cagoulé. تبارك الله عليك. Date de sortie mars. حنايا كنتسناو، mais en tout cas تبارك الله عليك، تبارك الله عليك. تا c'est comment cagoulé. اي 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 اي. Ah là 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 la famille, track c'est là. Track كان واعر بزاف hors album. C'est une pépite. L'album اللي جاي اللي سميتو Cagoulé, il va bientôt arriver. انا كنتسنى انا de toute façon déjà في 2021 كان قال غادي يخرج l'album et tout في les stories. انا بعدا كيفقسني صراحة parce que دائما كيدير des extraits tu vois في ستوريات في انستا، وانا كنشوف tu vois كنتفقس باغي غير نسمع un extrait. المهم déjà pour nous faire patienter خرج لينا هاد ال track، ça fait plaisir. Donc شكرا لك بزاف. خدمة propre de toute façon vous connaissez عمي الفرده. Y a pas, je peux pas critiquer le travail ديال عمي الفرده. عمي الفرده il est trop fort, il est trop fort. المهم la famille هادشي اللي كاين. الا هاد الفيديو عجبتكم ديروا like، بارطاجيو la vidéo، وما تنساوش like comment subscribe. نخليكم.